درود شریف بآواز بلند۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ أصحابك يا حبيب الله۔ الحمد لله. سبحان الله. الحمد لله العزيز الكبير. سبحان الله، سبحان الله. الحليم الخبير. سبحان الله. والصلاة والسلام على النبي البشير النذير. سبحان الله. الرسول السراج المنير. سبحان الله، سبحان الله. وعلى آله وأصحابه. سبحان الله. وأهل بيته وعترته وذريته. سبحان الله. أولي الفوز والسعادة والتوقير. واہ واہ، سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. سبحان الذي أسرى بعبده ليلا. سبحان الله. ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. سبحان الله، سبحان الله. الذي باركنا حوله لنريه من آياتنا. سبحان الله. إنه هو السميع البصير. سبحان الله، سبحان الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. سبحان الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ بلند آواز نال درود پاک محبت نال۔ محمد وعلى آل محمد وبارك وسلم۔ وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ حاضرین محترم، سامعین مکرم، بزرگو، بھائیو اور عزیزو، اے محفل اور اے جلسہ اساݙے عزیز محمد محسن نے اپݨے سال خرد کم سن چھوٹے ٻچے دے ایصال ثواب واسطے 40ویں دے ختم شریف دی نسبت نال ایں محفل دا اہتمام کیتا ہے۔ اللہ کریم اپݨی پاک بارگاہ دے اندر ایندی اے کاوش اور کوشش منظور اور مقبول فرماوے۔ آمین۔ چھوٹے ٻچے دے چونکہ گناہ کوئی نہیں ہوندے، اوندے واسطے اگر ایصال ثواب دا لفظ استعمال کیتا ویندے تو اوں ایصال ثواب دا مفہوم، معنی اور مفاد ایہو ہوندے کہ اوں ٻچے دی وجہ دے نال، اوندی شفاعت دے نال، اوندے والدین اور اوندے متعلقین یا اوندے واسطے دعاواں کرݨ والیاں دی اللہ مغفرت اور بخشش فرما چھوڑے۔ سبحان اللہ، آمین جی۔ چنانچہ نماز جنازہ دے اندر جیڑھیاں دعاواں پڑھیاں ویندیاں، تساں سارے سمجھدار ٻیٹھے ہو، پڑھے لکھے ٻیٹھے ہو، بالغ عمر دا، وݙی عمر دا بندہ، مرد ہووے یا عورت ہووے، او اگر فوت ہوندے، اوندی مغفرت دی دعا ہوندی ہے۔ اللہم اغفر لحینا ومیتنا۔ اور اگر چھوٹی عمر دا ٻچہ یا ٻچی ہووے، اوندے واسطے بجائے مغفرت دی دعا دے، اوندے واسطے پڑھا ویندے، اللہم اجعلہ لنا فرطا واجعلہ لنا اجرا وذخرا واجعلہ لنا شافعا ومشفعا۔ اگر ٻچی ہووے تاں اللہم اجعلھا لنا فرطا واجعلھا لنا اجرا وذخرا واجعلھا لنا شافعة ومشفعة۔ اے دعا پڑھی ویندی ہے۔ اور ایں دعا دا جیڑھا معنی ہے، او ایہو ہے کہ اے اللہ، ایں چھوٹے ٻچے یا ٻچی کوں ساݙے واسطے فرط بݨا چھوڑ۔ فرط دا معنی ہے کہ کہیں کولوں اڳوں ونڄ کے ایڈوانس اوندے واسطے انتظام کرݨ والا۔ فرط عربی زبان دا لفظ ہے۔ ایں واسطے افراط اور تفریط دا ہک لفظ استعمال تھیندے، تساں سݨدے رہندے ہوسو کہ جناب اے افراط ہے، افراط زر، یعنی افراط دا معنی ہے کہیں شے دا زیادہ اڳاں تھی ونڄݨا، اور تفریط دا معنی پچھاں تھی ونڄݨا۔ افراط و تفریط دا لفظ اتھاں استعمال تھیندا ہے کہ فلاݨا بندہ ایں معاملے دے وچ یا تاں جائز حد توں اڳاں لڳا ڳئے تے یا جائز حد توں وی ٻہوں زیادہ پچھاں آ ڳئے۔ ایکوں آہدن افراط و تفریط۔ جیویں ساݙا مزاج ہے کہ جیڑھا بندہ پسند ہووے، اوندی حد توں ودھ کے تعریف کریندے ہیں، تے جیڑھا پسند نہ ہووے، اوں بیچارے چ جیڑھا عیب نہ وی ہووے، اوندو منسوب کر ݙیندے ہیں۔ یعنی ٻہوں زیادہ پچھاں ہٹ کے اوکوں ٻہوں زیادہ ڈیگریڈ کر ݙتا۔ اے افراط و تفریط دا معنی ہوندا ہے۔ ہݨ فرط دا معنی ہے کوئی شے اڳاں ونڄݨ والی، ایڈوانس۔ جیویں قافلہ، سفر دے قافلے چلدے ہن تے قافلے والے کچھ لوگاں کوں مقدمۃ الجیش دے طور تے اڳاں بھیج چھوڑیندے ہن کہ ساݙا قافلہ فلاں جگہ تے جتھاں اساں رات کٹݨی ہے، اتھاں پہنچے تاں تساں اتھاں پہلے ونڄ کے خیمے تمبو وی لا ݙیو، لکڑیاں شکڑیاں کٹھیاں کر کے پکاوݨ کھاوݨ دا انتظام وی کرو، تاکہ آوݨ والے قافلے کوں کوئی تکلیف نہ تھیوے۔ اللہم اجعلہ لنا فرطا، ایں واسطے آکھیا ویندے کہ اے اللہ، اے ساݙا چھوٹا ٻچہ جیڑھا گناہوں پاک ہئی، جیندے کوئی گناہ نہیں، غلطیاں نہیں، گناہاں توں پاک ڄمے، اے فوت ہو ڳئے۔ اے اللہ، اساں ایندے اتے صبر پئے کریندے ہیں، ایندی جدائی دے اتے، ایندی وفات دے اتے اساں صبر پئے کریندے ہیں۔ توں ایکوں ساݙے واسطے اس حیثیت والا بݨا چھوڑ کہ اے ساݙے مر کے اوں جہان پہنچݨ توں پہلے ساݙی مغفرت تے بخشش دا گویا سامان بݨ چکا ہووے، انتظام کر چکا ہووے۔ سبحان اللہ جی۔ اڳلے لفظ سوکھن، واجعلہ لنا اجرا وذخرا۔ ساݙے واسطے اے اللہ ایکوں اجر بݨا، بدلہ بݨا، ذخیرہ بݨا۔ ذخیرہ تساں آپ ڄاݨدے ہو، کٹھی تھئی ہوئی شے۔ کٹھی تھئی ہوئی شے جیڑھی ہووے، جمع تھئی ہوئی۔ تے واجعلہ لنا شافعا ومشفعا۔ اور اے اللہ، ایں ٻچے کوں ساݙے واسطے شفاعت کرݨ والا بݨا، اور ایسا شفاعت کرݨ والا کہ جیندی شفاعت قبول ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ ایسا شفاعت کرݨ والا ایکوں بݨا کہ جیندی شفاعت قبول وی ہووے۔ ہݨ اے دعا منگی ویندی ہے۔ ایندے اچ ݙو مسئلے وی ذہن دے وچ رکھو، تساں سمجھدار ٻیٹھے ہو۔ پہلا اے ہے کہ جیویں ٻچے واسطے آکھیا ویندے، اللہم اجعلہ لنا فرطا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپݨے واسطے وی اے لفظ استعمال فرمائے۔ سرکار فرمائے، انی فرط لکم، بے شک میں تہاݙے واسطے فرط ہاں۔ کیوں فرمایا سرکار نے؟ ایکوں ٻئی حدیث پاک دی روشنی چ ݙیکھو۔ سرکار فرمایا کہ جیڑھی امت دا رسول اپݨی امت دے ہوندے ایں دنیا دے وچوں چلا ونڄے، او امت خوش قسمت ہوندی ہے۔ او امت خوش قسمت ہوندی ہے۔ تے جیڑھے رسول دے سامݨے اوندی امت کوں غرق کر ݙتا ونڄے، او امت بدنصیب ہوندی ہے۔ یعنی جنہاں رسولاں دے سامݨے انہاں دیاں امتاں کوں تباہ کر ݙتا ڳیا، کہیں دے اتے کوئی طوفان آیا، کہیں تے کوئی طوفان، او امتاں بدنصیب ہن۔ تے سرکار فرمائے، میں کیونکہ اپݨی امت دے سامݨے ایں جہان وچوں ویندا پیاں، میری امت خوش نصیب ہے کہ میں انہاں واسطے ایڈوانس ونڄ کے بخشش تے شفاعت دا انتظام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایندی تائید سرکار دی ٻئی حدیث پاک دے وچ ہوندی ہے۔ سرکار فرمائے کہ حیاتی خیر لکم و مماتی خیر لکم۔ آپ نے فرمایا، میݙے دنیا تے رہوݨا وی اے امتیو تہاݙے واسطے بہتر ہے، اور میݙے ایں جہان توں ونڄݨا وی تہاݙے واسطے بہتر ہے۔ اور سرکار فرمیندن کہ ایں قبر دے وچ، عالم برزخ دے اندر، سرکار فرمایا، تساݙے اعمال ہر سوموار دی رات اور ہر جمعے دی رات امت دے اعمال میݙے سامݨے بطور خاص پیش کیتے ویسن۔ تاں اڄ جمعرات ہے، یعنی اڄ شام کوں ساݙے پورے ہفتے دے اعمال جیڑھے ہن، سرکار دی بارگاہ دے وچ پیش تھیسن۔ تے کتنے خوش قسمت ہیں اساں، جیڑھے ہفتے دے اختتام دے اتے جمعرات کوں سرکار دے ذکر دی محفل سجائی بیٹھے ہیں۔ تے جیڑھے ویلے ایں ہفتے دے سارے اعمال پیش ہوسن، تاں مبارک ہوونے، اے سرکار دے ذکر دی سوہݨی تے من موہݨی محفل وی ساݙے نامہ اعمال وچ ہفتے دے اعمال دے وچ سب توں اتوں اتوں ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان سب توں اتوں اتوں ہوسی۔ اور سرکار جیلے ایں نیکی کوں، محفل کوں ݙیکھسن، تے لجپال دی طبیعت کتنی خوش ہوسی۔ سبحان اللہ۔ اے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپݨے واسطے فرط دا لفظ استعمال کیتا ہے، انی فرط لکم، میں تہاݙے واسطے فرط ہاں۔ سبحان اللہ۔ چھوٹے بچے کوں واسطے فرط آکھا ویندے کہ او ایڈوانس ونڄ کے پیو ماں دی بخشش واسطے۔ حدیث پاک دے وچ ہے کہ چھوٹا بچہ اپݨے والدین دی شفاعت کریسی، بلکہ اتنے تک حدیث شریف دے وچ ہے کہ او بچہ کہ جیڑھا پورے ݙیہاڑیاں دا نئیں ڄما، تھوڑے ݙیہاڑیاں دا ہئی، تے والدہ دا حمل ضائع ہو ڳیا۔ سرکار فرمائے، او بچہ وی ماں دے پیٹ وچ ہوندا ہے، جیڑھی آندر نال او جڑا ہویا ہوندا ہے، او آند جیڑھی ناف نال ہوندی ہے، اوں آندر کوں اپݨے اتے ولھیٹ کے میدان قیامت دے اندر اپݨے والدین دی شفاعت واسطے او وی پیش ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ اور سرکار فرمائے، جیڑھے شخص دے، جیڑھے مومن دے، جیڑھے مسلمان دے، سرکار فرمائے، ترائے بچے چھوٹی عمر دے اللہ دے قضا نال فوت ہو ڳئے، او بچے قیامت دے ݙینہہ اپݨے والدین دی شفاعت کریسن۔ صحابہ نے پھر عرض کیتی، یا رسول اللہ، اگر کہیں دے ݙو ہوون؟ سرکار فرمائے، اگر ݙو فوت تھئن، او وی شفاعت کریسن۔ ول صحابہ عرض کیتی، یا رسول اللہ، اگر ہک ہووے؟ سرکار فرمائے، او وی شفاعت کریسی۔ ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی کیونکہ اولاد کوئی نہیں، انہاں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر کہیں دی اولاد ہی نہ ہووے، اگر کہیں دا کوئی بچہ ہی فوت نہیں تھیا، اوندی کیا بݨسی؟ سرکار فرمائے، اوندی شفاعت میں آپ کراں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ فرمائے نے، اوندی شفاعت میں خود کریساں۔ اور اے وی حدیث پاک دے وچ ہے کہ جیڑھے ویلے پیو ماں میدان قیامت وچ آسن نا، تے او چھوٹا بچہ جیڑھا فوت تھی ڳیا ہوسی، ہک حدیث پاک دے وچ ہے کہ او جنت دیاں اٹھ دروازیاں تے آ کے اپݨے والدین کوں سݙ کے آکھسی، آؤ انوں آؤ جنت، انوں آؤ جنت دے اندر۔ ول ٻئے دروازے تے ونڄ کے آواز ݙیسی، انوں آؤ۔ ول ٻئے دروازے تے ونڄ کے آواز ݙیسی، انوں آؤ۔ ہݨ کروڑ آلیو، تہاݙے اتے کروڑ رحمتاں وسن۔ آمین۔ میں تہاݙے کولے سوال کرݨا چاہنداں کہ او جیڑھے جنت دے اٹھ دروازے ہن، اٹھ دروازے، انہاں دا آپس وچ فاصلہ کتنا ہوسی؟ ہر ہر جنت دے دروازے دا درمیانی فاصلہ اتنا ہوسی جیڑھا زمین توں ہک آسمان تک دا ہے، یعنی 500 سال دا رستہ۔ 500 سال دا رستہ درمیان والا فاصلہ ہوسی۔ ہݨ ݙوجھا سوال میں تہاݙے تے اے کرݨا چاہنداں، چلو پہلے دا جواب تاں تساں نہیں ݙتا، ہݨ ݙوجھے دا جواب چا ݙیو، کیونکہ لنگر تاں تساں کھاوݨے، میں تاں دعا کر کے ونڄݨے۔ ݙوجھے سوال دا جواب ݙیو چا، بھئی جیڑھا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ جنت دیاں اٹھ دروازیاں توں اپݨے والدین کوں ٻچہ سݙیسی، کیا ٻچہ ہکے ٹائم which back وقت، فی آن واحد، فی دفعۃ واحدۃ، ہکے ٹائم which او ٻچہ اٹھاں دروازیاں تے ہوسی یا ہک ٹائم ہک دروازے تے، تے وت ٻئے ٹائم ٻئے دروازے تے؟ کھیڑائیں دا جواب سبحان اللہ نہیں۔ سبحان اللہ ویسے توں 10 واری آکھ بھاویں، اگر تیکوں نندر نہ آئی ٻیٹھی ہووے تاں۔ بڑی خوش قسمتی ہے ساݙی، اگر اڄ توں جاڳ کے سݨدا ٻیٹھیں تاں۔ ہیر دی چھاں ہووے تساں کھیڑیاں دے اتے۔ آمین آکھو۔ بیک وقت او اٹھاں دروازیاں تے ہوسی یا ہک دروازے تے؟ اگر ݙوہیں جواب ہی ٹھیک منے ونڄن تاں الحمدللہ اساں اہل سنت یا جیڑھے اہل نسبت اہل بیت دے غلام ہن، انہاں دے نزدیک اے مسئلہ کوئی مشکل نہیں، مافی مشکل، نو پرابلم، کوئی ٹینشن نہیں۔ اگر اساں آکھوں کہ او ٻچہ بیک وقت اٹھاں دروازیاں تے ہوسی، تاں اللہ دی قدرت نال او ٻچہ اٹھاں دروازیاں تے بیک وقت ہو سڳدا ہے۔ سبحان اللہ۔ اللہ دی قدرت نال او ٻچہ اٹھاں دروازیاں تے بیک وقت ہو سڳدا ہے۔ تے جیڑھا اللہ اٹھاں دروازیاں تے 500 سال دا پندھ ہر ݙو دروازیاں دے درمیان، جیڑھا اللہ چھوٹے ٻچے کوں اٹھاں دروازیاں تے بیک وقت حاضر ناظر کر سڳدا ہے، او اپݨے محبوب کوں عرشاں تے فرشاں تے مدینے تے کروڑ اچ حاضر ناظر نہیں کر سڳدا؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ محسن، ڳالھ دی سمجھ آئی ہے؟ سبحان اللہ، واہ واہ۔ تیرا احسان ہے میرے محسن، اب مجھے ہچکیاں نہیں آتی۔ اے محسن کوں ݙیکھ کے میکوں اپݨا ہک شعر یاد آیا کہ تیرا احسان ہے میرے محسن، اب مجھے ہچکیاں نہیں آتی۔ اے بڑا گہرا شعر ہے۔ بھئی تیرا بڑا احسان ہے، ہݨ میکوں ہچکیاں نہیں آندیاں۔ کیوں؟ ہچکیاں دا تعلق ہوندے یار دے یاد کرݨ نال، دوست دے یاد کرݨ نال۔ اے بڑی ساری پراݨی ثقافت ہی وے، بندے کوں ہڑکی آوے ہے نا، ودھݨی جیکوں سݙیندن، تاں آہدن ایکوں کوئی یاد پیا کریندا ہے، ایکوں کوئی یاد پیا کریندا ہے۔ استاد داغ دہلوی کتنی خوبصورت ڳالھ کیتی ہے، استاد مرزا خان داغ دہلوی۔ او آہدے اے جیڑھیاں ہچکیاں آندیاں نا، ایندی وجہ ایہا ہوندی ہے، کوئی یاد پیا کریندا ہوندا ہے۔ پہلے ہک ٻئے استاد دا شعر سݨو۔ حضور قبلہ عالم نے ایں شعر کوں استعمال کیتا ہے کہ یقیناً کہیں بہت بڑے استاد دا ہوسی۔ حضور تاجدار گولڑہ پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ، ملفوظات شریف میں موجود ہے کہ آنا یہ ہچکیوں کا مجھے بے سبب نہیں، آنا یہ ہچکیوں کا مجھے بے سبب نہیں، بھولے سے اس نے یاد کیا ہو عجب نہیں۔ بھولے سے اس نے یاد کیا ہو عجب نہیں۔ تے استاد داغ کیا آکھے؟ استاد داغ دہلوی دی بڑی مشہور غزل ہے، جیندا ہک مصرع تاں عام طور تے زبان زد عوام وی ہوندا ہے تے زبان زد خواص وی ہوندا ہے۔ ربانی صاحب وی اچھا خاصا شعری ذوق رکھدن۔ اللہ انہاں دا شعری ذوق ہی سلامت رکھے۔ تے شاعر اہل سنت، شاعر سرزمین واڑہ غضنفر چشتی صاحب نال ہی اللہ انہاں دیاں محبتاں بحال رکھے، جیڑھی خصوصی محبت ہے انہاں دی۔ آمین۔ لامحدود محبت ہے، اٹوٹ محبت ہے، بڑی پیار ہے۔ میکوں اکثر ݙسیندا رہندے غضنفر خان، تہاݙیاں شفقتاں تے محبتاں دا حال حوال۔ آمین آکھو چا یار۔ تو استاد داغ دہلوی رحمت اللہ علیہ ایندے تے فرمائے، بڑی مشہور غزل دا ہک مصرع جیڑھا ہر بندہ عموماً پڑھدے، جیلے کوئی سڄݨ دیر نال آوے نا، تاں آہدن بہت دیر کی مہرباں آتے آتے۔ کہ مہربان آیا تاں ہیں تے بڑی دیر نال آئے ہیں۔ اے او غزل ہے۔ ایندا پہلا مصرع ہئی کہ نہ جانا کہ دنیا سے جاتا ہے کوئی۔ بعض شعر ایسے ہوندن کہ انہاں دا ہک مصرع استعمال ہوندا ہے، ݙوجھے دا پتہ ہی کہیں کوں نہیں ہوندا۔ جیلے ݙوجھا مصرع پڑھا ونڄے تاں بندہ آہدے، واہ، اے پتہ نہیں آکھݨ والے کتھاں آکھے۔ جیویں کہ بطور ایگزامپل امیر مینائی رحمۃ اللہ علیہ دے ہک شعر دا ہک مصرع ہے، جیکوں پڑھا ویندے ہک مصرعے کوں کہ وہ الگ باندھ کے رکھا ہے جو مال اچھا ہے۔ وہ الگ باندھ کے رکھا ہے جو مال اچھا ہے، یعنی جیڑھا چنڳا مال ہا، اوکوں ٻدھ کے انج رکھ چھوڑئی۔ ٹھیک ہے، تے جیڑھا ماڑا ہا، او ساکوں ݙکھیندا ہے۔ اے مصرع عرصے دراز توں سݨدے ہاسے، لیکن ہک وار اے پورا شعر جیڑھے ویلے سݨن دا یا پڑھن دا اتفاق تھیا، میں حیران رہ ڳیم بھئی، استاد آدمی نے کتھاں ڳالھ کیتی۔ ایندا پہلا مصرع سݨو، آہدن کہ آنکھیں دکھلاتے ہو، جوبن بھی دکھا دو صاحب۔ کہ ساکوں اکھیں ݙکھیندے غصے نال تے اپݨا دیدار نہ کرویندا۔ آنکھیں دکھلاتے ہو، جگہ سامݨے آ ونڄ تاں، سامݨے آ ونڄ۔ ماشاءاللہ۔ ہݨ انہاں چکر بازیاں توں باز آ ونڄ، ہݨ تیرے سر اچ چٹے وال آ ڳئے۔ ہݨ سدھا سدھا ساݙے نال رہیا کر، بالکل سدھی نیت نال، زندگی دا کوئی پتہ نہیں۔ تاں امیر مینائی نے آکھیا کہ آنکھیں دکھلاتے ہو، جوبن بھی دکھا دو صاحب، وہ الگ باندھ کے رکھا ہے جو مال اچھا ہے۔ حسن ݙکھیندا نے، دیدار کریندا نے، تے آنکھیں دکھلاتے ہیں، لو اور تماشا دیکھو۔ تاں ہݨ غور کرو کہ بہت دیر کی مہرباں آتے آتے۔ ایندا پہلا مصرع ہے کہ نہ جانا کہ دنیا سے جاتا ہے کوئی، بہت دیر کی مہرباں آتے آتے۔ ایں شے دا خیال نہیں وی کیتا بھئی کوئی شودا مرݨ آلا ہے۔ تے بڑی دیر کیتی وی، اگر لحظہ پہلے آ ونڄے ہا، اگر لحظہ پہلے آ ونڄے ہا۔ تے اے مطلب ہے کہ ایندے وچ او استاد داغ دا شعر ہے، ہچکیاں آلا۔ او آہدے کہ مجھے یاد کرنے سے یہ مدعا تھا، مجھے یاد کرنے سے یہ مدعا تھا، نکل جائے دم ہچکیاں آتے آتے۔ آکھے ساکوں جیڑھا سڄݨ یاد کیتا ہے نا، کوئی پیار کول نس کیتا، ایں واسطے یاد کیتس کہ میں یاد کریساں، ایکوں ہچکیاں آسن، ہچکیاں ݙیندا ݙیندا مرسی تے جان چھٹ۔ مجھے یاد کرنے سے یہ مدعا تھا، نکل جائے دم ہچکیاں آتے آتے۔ اور ایندے تے بیدم وارثی کیا فرمائے؟ اے محسن توں لفظ چلے، تقریر اڳاں تہاکوں سݨویساں لحظہ۔ انشاءاللہ پہلے ذرا محسن دے ذکر توں تھوڑا جیہاں۔ استاد داغ دہلوی کتنی خوبصورت ڳالھ کیتی ہے۔ او فرمیندن کہ بھئی اے جیڑھیاں ہچکیاں آندیاں نا، کیونکہ ایندے نال یار دی یاد دا تعلق ہوندا ہے، تاں ول انہاں ہچکیاں دا مفہوم اے ہوندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ہچکیاں آئیں دمِ نزع تو میں یہ سمجھا۔ بعض بندے کوں نزع کھڑے پڑھدے ہوندے، نزع، لفظ نزع نہیں، لفظ نزع۔ ہچکیاں آئیں دمِ نزع تو میں یہ سمجھا، ہچکیاں آئیں دمِ نزع تو میں یہ سمجھا۔ ہچکیاں آئیں دمِ نزع تو میں یہ سمجھا، یاد کرتا ہے وہی وعدہ فراموش مجھے، ہاں، یاد کرتا ہے وہی وعدہ فراموش مجھے، ہاں، یاد کرتا ہے وہی وعدہ فراموش مجھے۔ اور ایں زمین اچ میرے سئیں فرمیندن، حضور نصیر ملت لجپال فرمیندن، او ٻئے مفہوم تے ہئی، ایندا مفہوم اوندے کول کتھائیں بلند ہے۔ آپ فرمیندن، ہچکیاں موت کی آنے لگی اب تو آ جا۔ ہچکیاں موت کی آنے لگی اب تو آ جا۔ ہچکیاں موت کی آنے لگی اب تو آ جا، اور کچھ دیر میں شاید نہ رہے ہوش مجھے، اور کچھ دیر میں شاید نہ رہے ہوش مجھے، اور کچھ دیر میں شاید نہ رہے ہوش مجھے، اور کچھ دیر میں شاید نہ رہے ہوش مجھے۔ اور ایندے وچ کمال دا شعر، جیڑھا غزل دا وی ہے تے نعت دا شعر وی ہے۔ حضور نصیر ملت کمال عقیدت نال، کمال محبت نال فرمیندن۔ سبحان اللہ۔ کب کا رسوا میرے اعمال مجھے کر دیتے۔ ہاں، کب کا رسوا میرے اعمال مجھے کر دیتے۔ ہاں، کب کا رسوا میرے اعمال مجھے کر دیتے، میری قسمت کہ ملا تجھ سا خطا پوش مجھے۔ ہاں، میری قسمت، میری قسمت کہ ملا تجھ سا خطا پوش مجھے، میری قسمت کہ ملا تجھ سا خطا پوش مجھے۔ میری قسمت کہ ملا تجھ سا خطا پوش مجھے۔ تھوڑا جیہا اُتے کر، تھوڑا جیہا۔ میری قسمت کہ ملا تجھ سا خطا پوش مجھے۔ اور دور حاضر واسطے بڑا سبق آموز شعر۔ اگر اساں ایندے اتے عمل کر گھنوں، اگر اساں ایندے اتے عمل کر گھنوں، سارے جتنے ٻیٹھے ہیں، تے خصوصاً سارے چوں جیڑھا شخص جس قدر صاحب اختیار ہووے، صاحب اختیار دینی طور تے یا دنیاوی طور تے، اگر اساں ایندے اتے سارے عمل کر گھنوں، تاں خدا گواہ ہے ساݙا معاشرہ جنت بݨ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور میری گفتگو دا او حصہ ہے کہ جیندے توں کجھ لوگ پریشان تھی ویندن، پریشان تھی ویندن۔ وی قاری صاحب سونے دے مݨاں دا ݙا دا ہئی، اگر ایہو سیاسیاں دی چٹݨی نہ ملیندا ہووے ہا۔ توجہ ہے؟ میں تیکوں نہیں آکھا میلادی، میں ویسے ڳالھ کیتی۔ اے ساݙا اپݨا عزیز ہے، ایندے والد صاحب مرحوم ساݙے سنگتی ہن، نعت خوان ہن، غلام علی خان۔ او فوت تھئن، میں قل خوانی دے اتے ڳیاں۔ تے ایں میرے ڳوݙیاں تے ہتھ رکھ کے ریکویسٹ کیتی ہے کہ قبلہ ساݙے علاقے دے سیاسی بڑے پریشان تھیندن تہاݙی آمد تے، او آہدن ساݙا ککھ نہیں لڳدا۔ تے میرے بابے دی قل خوانی، سیاسیاں کوں کجھ نہ آکھے۔ جی۔ میں کہ جݙاں میں ایں دنیا توں ٹر ویساں، سیاسی اوں ویلے یاد کریسن۔ اے ہک بندہ ہئی جیڑھا ساکوں سچی تے سدھی ڳالھ آہدا ہئی۔ تے تہاکوں اوں ویلے میں یاد آساں، جیڑھے ویلے یکے پچھے خوشامدی پچھاں بچ ویسن نا، تے کوئی کلمہ حق آکھݨ آلا ایں اشرافیہ طبقے کوں، نام نہاد وݙے طبقے کوں، جݙاں کوئی اصلاح دی ڳالھ تے کلمہ حق منہ تے آکھݨ آلا کوئی نہ راہسی نا، یکے تنخواہ آلے مولوی آ ویسن، اوں ویلے تہاکوں وت اے آل محمد دا غلام یاد آسی۔ اے پنجتن دا نوکر تے مہر علی دے در دا سڳ تے نصیر ملت دا نوکر، اوں ویلے تہاکوں یاد آسی۔ او بندہ ہئی جیڑھا کلمہ حق آہدا ہئی تے چھوٹیاں موٹیاں کوں نہیں، وݙیاں کوں آہدا ہئی تے منہ تے آہدا۔ اگر اساں ایندے اتے عمل کروں، ایں شعر دے اتے، تاں ساݙا معاشرہ جنت بݨ ویسی۔ میرے مرشد پاک دا شعر سݨو۔ آپ فرمیندن، دے بھی سکتا ہوں نصیر اینٹ کا پتھر سے جواب دے بھی سکتا ہوں نصیر، اینٹ کا پتھر سے جواب دے بھی سکتا ہوں نصیر، اینٹ کا پتھر سے جواب، وہ تو رکھا ہے میرے ظرف نے خاموش مجھے، ہاں وہ تو رکھا ہے میرے ظرف نے خاموش مجھے۔ حضرت شہزادہ علی اکبر کوں نیزہ مارݨ والا، قاتل علی اکبر، جیلے مدینے پاک اچ آݨ لکے نا، جیڑھے ویلے حالات اتھاں خراب تھئن، حکومت بدلی اے، زوال آیا ہے، تے مدینے پاک لکݨ آیا ہے۔ تے ترے ݙیہاڑے حضرت امام سجاد، امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے کول مہمان ریہے، کھاݨا ہی کھوائے نے، ٹردے ویلے کپڑے وی ݙتے نے، تے ٹردے ویلے پچھݨ لڳے، سئیں تساں میکوں سنڄاتا ہے؟ آپ نے فرمایا، ایں شے کوں کیا کریندیں؟ بس توں مہمان ہیں آئیں، اساں خدمت کر چھوڑی، ایں شے کوں آہدے۔ نہیں سئیں، تساں میکوں سنڄاتا ہے؟ فرمایا نے، بھئی کیا آہدیں؟ آکھے، جناب تساں میکوں سنڄاتا ہووے ہا تاں شاید میݙے نال اے سلوک نہ کرو ہا۔ اوں ویلے امام دی اکھیں دے وچوں سرخ ہنجوں ڈھٹھے۔ غیرت مند حسین دے ٻچڑے دیاں جگر دا خون اکھیں دے رستے نال آیا ہے۔ رو کے فرمائے نے، جیلے آیا ہاویں میں تیکوں اوں ویلے سنڄاݨ گھدا ہئی۔ آکھے، ول اے سلوک کیوں کیتے وے؟ فرمائے نے، اپݨے اپݨے ظرف دی ڳالھ ہے۔ کل اساں تہاݙے مہمان تھئے ہاسے، اوں ویلے جو تہاݙے ضمیر تہاکوں اجازت ݙتی ہئی، تساں سلوک کیتا ہئی، اڄ توں مہمان تھئیں۔ یہ تو رکھا ہے میرے ظرف نے خاموش مجھے، وہ تو رکھا ہے میرے ظرف نے خاموش مجھے۔ عرض پیا کرینداں، واجعلہ لنا شافعا ومشفعا۔ اے اللہ، ایں چھوٹے ٻچے کوں ساݙے واسطے شفاعت کرݨ والا بݨا، اور ایسا شفاعت کرݨ والا جیڑھا مشفعا، شفاعت قبول تھیا ہویا۔ ہݨ اے جیڑھا چھوٹے ٻچے واسطے حدیث پاک دے وچ لفظ ہے، او شافع وی ہے تے مشفع وی ہے۔ تو میرے کملی والے